اللہ الرحمن الرحیم۔ ما نی دا جونر لائن اورماڑہ اوشتاتگیں۔ ادا کہ سمندری طوفان دریا ہے کہ اتکا ڈنا، ادا کہ مئے رہائشی لوگ آں، غریبانی لوگانی تہا پترتا، لوگ باز متاثر کتگا۔ و مئے گوستگیں کہ زالبولانی یک ویڈیو اتکا کہ ما ٹانکی سرا سب گوازینتا، پشتا شے پشتا لوگ انت، شے پشت یہ لوگ انت۔ ظاہر ہے غریب آں، متاثر آں۔ یہ گورنمنٹ ذمہ داری ہے کہ اشانی دادرسی بکن، تعاون بکن۔ ادا دریائے آپ آں کہ متاثر ہے، نقصان رستہ چاردیواری لوگا اور شدید خطرات آں، ظاہر بنیاد متاثر باں، اور خطرہ ہے لوگاں، خطرات باں۔ گورنمنٹ ءِ ظاہر ذمہ داری ہے کہ آ اے حوالہ ءَ مدد بکن، قوم ءِ غریبانی مدد بکن، ماہیگیراں مدد بکن، دریادار متاثرانی مدد، نقصان بیتگاں، لانچ نقصان بیتگاں، لوگ نقصان بیتگاں، آیانی معاوضہ دئیگ ءِ مالی مدد کنگ ءِ گورنمنٹ ءِ ذمہ داری ہے۔ اور اورماڑہ ءِ مردماں گوں متاثرہ لوگاں، متاثرہ جاگہاں، قوم ءَ ماہیگیراں ملاقات کتا۔ انشاءاللہ، ما اے گورنمنٹ ءِ سرا، سرکار ءِ سرا پریشر دیں، دباؤ دیں کہ مئے غریب مہلوک ءِ، متاثر مہلوک ءِ سرکار ءِ فرض ہیں کہ ذمہ داری کہ اشانی مدد بکن۔